ئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مېنىڭ بۇ بامبۇرۇم مانا بۇ قەدەردە ئوزاردى. بۇ بەش تالدى، ئىككىسى ساغىرىپ قاپتۇ. مانا بۇ ھالەتتە. ئەمدى بۇنى مەن قانداق قىلىمەن دېسەڭلار، بۇنىڭ ئۇچى ساغىرىپتۇ. ئاستىنى بېسىپتۇ. بۇنى مەن كېسىپ، ئەسلى بۇ سۇدا ياشايدىغان گۈل، ئەمما مەن بۇنى توپىغا قىلدىم بۇ قېتىم. چۈنكى بۇ سېسىپ كەتكەنلىكى ئۈچۈن. ئالدى مەن بۇنىڭ ئىچىگە، سۈينىڭ ئىچىگە قەلەمپۇرنى سوقاپ، قوۋزاق دارچىننى سوقاپ سالدىم. ئاندىن كېيىن بىر ئىككى تال شېكەر تاشلىۋەتتىم. بىر تال كىچىك لوسا تۆمۈر تاشلىۋەتتىم. بۇمۇ گۈلنىڭ شېكەر، يېشىل بولۇشىغا پايدىلىق، ساغىرىپ قالماسلىققا. تارچىنمۇ تېز ئۆسۈشكە پايدىلىق. تۆمۈرمۇ ھەم شۇنداق. شۇڭا شۇلارنى سېلىپ قويدۇم. شۇڭا سۈيىنىڭ رەڭگىمۇ بۇ ھالەتتە. ئەمدى مەن بۇنى قانداق سىز دېسەڭلار، مەن مۇشۇ يەرگىچە كېسىم بۇنى. ھازىر كېسىۋېتىمەن. ئاندىن كېيىن بۇنى بولسا، مانا تۆپىسىنىڭ سېرىق يېرىنى كېسىۋېتىمەن. مۇشۇ يوپۇرمىقى بىلەن بىرگە كېسىۋېتىمەن. ئاناندىن كېيىن بايا بەك يۇمشاپ كېتىپتۇ. بۇنىڭدىنمۇ مۇشۇ يەرگە كېسىۋېتىمەن. مانا مەن كېسىۋالدىم بۇنى. كۆرگىنىڭلاردەك مانا يوپۇرمىقى بىلەن كېسىۋەتتىم. مانا ساغىرىپ قالغان قىسمىنى كېسىۋەتتىم. يەنە بىرسى مانا بۇ ساغىرىپ قالغان بۇ ئىككىنى كېسىۋەتتىم. ئەمما لېكىن بۇنىمۇ ما تۆپىسىنى كېسىپ، بۇ يېشىل تەرىپىنى كىچىككىنە بۇ تەرەپنى ئەپ قېلىش ئىمكانىيىتىم بار. مەن مۇشۇ يەرنى كېسىۋالاي. مانا مەن بۇنى ئەپ قالدىم. بۇنى تىكىمەن. ئاندىن كېيىن بۇنى. بۇ توپامنىڭ ئىچىدىن تۆشۈك ئاچىپ، بۇنى تىكەي. ئاندىن كېيىن بۇ يېشىلنىمۇ قىلىپ باقاي. يەنە سىناپ باقاي، بولامدۇ؟ ئىنشاللا بولۇپ قالار. سىناپ باققاننىڭ زىيىنىمۇ يوققۇ. بۇنىمۇ بۇ يان تەرەپكە قىلىپ قوياي. مانا، بۇ تەرەپ بۇ شەكىلدە قىلدىم. ئەمما بۇ سېرىق قالغان قىسمىنى تاشلىۋېتىمىز. مەنچە بۇ كىچىكى چىقماسلىقى مۇمكىن، چۈنكى بەك كىچىك بولۇپ كەتتى. بۇ توپۇقنىڭ ئىچى كۆمۈلۈپ كېتىپ بارىدۇ. يەنە سىناپ باقىشنى توغرا كۆردۈم. ئەمدى ئەڭ مۇھىم تەرىپىدىن بىرسى، بۇ ئۇچ تەرىپىنى مەن بۇنىڭغا ئوخشاش ئېتىۋېتىمەن سىلىكون تاپانچىسى بىلەن، چۈنكى ھاۋا ئالماسلىق ئۈچۈن. بۇ ئۇچ تەرىپىنى مۇشۇنىڭغا ئوخشاش، ھازىر كۆرسەتكىنىمگە ئوخشاش سىلىكون تاپانچىسىدا يەملىۋېتىپ، يەنە بۇنى تالادا قويمايمىز، يەنە ئۆيدە ئوخشاشلا شامال ئۆتمەيدىغان، سايە ۋە كۈن چۈشمەيدىغان يەردىلا قويۇپ قويىمەن. ئاندىن كېيىن ئاز مىقداردا سۇ چېچىۋېتىمەن. 3-4 كۈندە بىرەر قېتىم سۇ، ھەر كۈندە قويىمەن، ياز بولغاندىكىن ھازىر ھەر كۈنى ئاز-ئازدىن سۇغا شېكەر ئارىلاشتۇرۇپ تۆكىمەن. چۈنكى يېشىل ياشارسۇن دەپ. شېكەر ئارىلاشتۇرۇپ تۆكۈپ، مۇشۇ ھالەتتە 15 كۈن كۆزىتىپ باقساق، ئىنشاللا ئۈنۈم بولىدۇ. مەن ھازىر شۇنداق يەنە بىر قۇتۇلدۇرۇش ئۇسۇلىنى سىناپ باقماقچى. ئاللا خالىسا، سىلەرمۇ سىناپ بېقىڭلار، ئۈنۈم بولىدۇ ئىنشاللا. ئەمما لېكىن چوقۇم ۋە چوقۇم مۇشۇ ئۇچىنى ئوچۇق قالماسلىقى كېرەك. بۇنى سىلىكون تاپانچىسى ئېتىۋېتىشىمىز كېرەك. مانا مەن بۇنى توكقا چېتىپ قويدۇم. بۇنى ئېرىتىپ، مۇشۇنىڭدا مۇشۇ ئۇچ تەرىپىنى سۈركەپ، مۇشۇنى ئېتىۋەتتىم سىلىكون تاپانچىسىدا. مانا كۆرگىنىڭلاردەك مەن سىلىكون تاپانچىسىدا مۇشۇنداق ئېتىۋەتتىم بۇنى. مۇشۇ ھالەتتە 15 كۈن ئەتراپىدا قويۇپ-قويۇپ، بۇ يەردىن يوپۇرماق قېتىپ ياخشىلانغىنىنى كۆرگەن ۋاقتىمىزدا، يەنە يوپۇرماق ئاچقىنىنى كۆرگەندە، بۇنى ئېلىپ يەنە تەكرار سۇغا بەرسەك بولىدۇ يەنى. مۇشۇنداق قىلىپ، ئەگەر بامبۇ بېقىۋاتقانلار بولسا، مۇشۇ ھالەتتە قىلساڭلار بولىدۇ.